واسطے وی کیا کرائے؟ جلدی کرائے۔ ٻالڑی جوان تھی ونڄے تاں اوندا نکاح وی کیا کرائے مارکا؟ جلدی کرائے۔ اساں جلدی ݙاڈھے کریندوں، 40 سال تھی ویندے۔ ایویں نا بھلا مارکا، 40، 40 سال تھی ڳئے، اللہ اللہ، جہیز دی خاطر ٻیٹھن دیاں۔ گھوٹ نہیں لبھدا، گھوٹ نہیں لبھدا۔ نہ نبی دے دھیریں واسطے گھوٹ لبھ پیا۔ تیݙی دھی کوں اتوں آ ڳئی، اللہ اللہ، عقل کیتا کر۔ مسئلہ سݨیو ونڄ، نبی سئیں فرمایا جیندی دھی جوان تھی ڳئی ہے تے بغیر شرعی عذر دے ٻلہا ݙتس، نبی فرمایا ایویں سمجھیں جیویں کوئی بندہ نبی کوں قتل چا کرے، جیویں نبی دے قتل دا جرم ہے، ایویں دھی دے ٻلہاوݨ دا جرم ہے۔ مولانا دین پوری مسئلہ بیان کیتا، اللہ اللہ، تے ہک بندہ اٹھی کھڑا، جٹ آدمی، آکھݨ لڳا، دین پوریا مسئلہ تاں صحیح بیان کیتی، پر سویرے اٹھداں دھی دے متھے تے بوسہ ݙینداں، میکوں کھیر دی بو آندی ہے۔ آپ نے فرمایا، کھیر چنڳی شے، پھٹ پیا، روڑی تے سٹیسیں، کتے ودے لکیندے ہوسن۔ پھٹی عزت کوں کوئی نہ گھنسا۔ اس واسطے مسئلہ ایویں ہے، اللہ اللہ، دھی جوان تھی ونڄے تاں اوندی شادی دا انتظام جلدی کرائے۔ اللہ اللہ، ہݨ کئی لوگ جوان دھی دی شادی کر ݙیندن، ولا ݙو ݙینہہ رسا تے ول در تے چا ٻلہائی، اے وی خیال کیتا کرو۔ اللہ اللہ، میں حدیث پاک ٻیٹھا پڑھداں، نبی علیہ الصلوۃ والسلام دی بیٹی حضرت فاطمہ، آکھو چا، رضی اللہ، تھوڑا جیہا تکرار تھی پیا علی سئیں نال، ذال مرد دا جھیڑا لڳ پوندے، تو حضرت بی بی فاطمہ غصے وچ تھی کے نبی سئیں دے گھر آ ڳئی۔ تے گھر وت علی سئیں دا تے نبی دا ایویں ہا جیویں اے ݙیکھا اے کوٹھی کھڑی سی۔ ݙیہدے ٻیٹھو نا مارکا۔ سمجھ آ ڳئی؟ اتنا دور ہا تے اتھوں اے نبی سئیں ݙٹھے نے، فرمائے نے، فاطمہ کلی آئیں، اڄ علی سئیں کائنی آیا؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تھوڑا جیہا جھیڑا تھی پئے، تکرار تھی پئے، میں پچھا کائنی، غصے چ ہم، میں غصے وچ آئی ہاں پیا۔ نبی فرمایا، اٹھی میں محمد پچاواں، متاں موت آ ڳئی ہو، محمد جنازہ کائنا پڑھساں۔ تساں تاں بابا بڑے دری آدمی ہوے۔ نبی سئیں آپ گھدی ودے دھی کوں، آکھو نا سبحان اللہ۔ تو آہدی ہیں، میں، اے دھی ولا تھی تے اللہ اللہ، نبی خود گھدی ڳئے۔ اڳوں ونڄن تاں علی سئیں کائنی، علی سئیں پریشان تھی کے اٹھیا ڳئے جو متاں نبی سئیں کوں کوئی میری شکایت ونڄ کرے۔ اللہ اللہ، تے متاں نبی غصے آ ڳیا، میں تاں ݙوہیں جہان میرے برباد تھی ویسن۔ نبی سئیں گھر ٻلہائے نے، ہݨ حضرت نبی سئیں علی سئیں کوں ودے ڳولیندن، آکھو نا سبحان اللہ۔ بھئی او ڳولاواں بھئی تیری گھر والی کوں میں گھناں، جھیڑا نہ کیتا کرو، صلح کراواں انہیں دی۔ اللہ اللہ، نبی ونڄن تاں حضرت علی سئیں مسجد نبوی اچ، کتھاں مارکا؟ مسجد نبوی، اتھے ہی کر ستا پئے۔ تو حضور میں، قم یا ابا تراب، اٹھو مٹی دا پیو۔ او کجھ وجود صف دا تے کجھ مٹی دے اتے ہا۔ صف دا نشان ہا، مٹی دا نشان نبی۔ قم یا ابا، اٹھو ابو تراب، او مٹی دا پیو۔ علی سئیں، میکوں اے لقب ہی ݙاڈھا پسند ہے۔ میں صحابہ کوں اڳوں تے ایویں نہ آکھا، میکوں بس ہی نال ذرا جݙاں نبی سئیں فرمائے۔ اللہ اللہ، میں ہݨ ݙریا کھڑا ہاں۔ حضرات گرامی، یہ تقریر بالم میوزک ہاؤس تونسہ کی طرف سے پیش کی گئی ہے۔ نیز علماء کی تقاریر بھروانے کے لیے بالم میوزک ہاؤس پر تشریف لائیں۔ شکریہ۔